ٺاهيا. ادا چاچي ٺيڪ آهي ۽ ادي زينب ٻيا گهر ۾ سڀ ٺيڪ آهن. نالو اهو اوڪي ٿي ويو صحيح آ هاڻي هو ڳالهائي ٿو جيڪو يار چانهه تنهنجي ڏاڍي ڀلي آهي هو ٺڪي تي ڪمدار آيو ڪمدار ٿو چئي ها ماستر محبوب جي هٿن جي ٺهيل چانهه الائي ڇا آهي اتي اٿي نه ها مان ڏٺومانس لڪ ها هن ڏنومانس چيو هاڻي ته اٿنديس محبوب ها. جي هٿن جي چانهه جيڪو آهي ته مزو ئي الائي ڇا آهي وڏو ڀاڳن وارو آهين جو پيو مزا ماڻين. ڪمدار عجيب لفظ توکي خار لڳي. ڪمدار آيو اٿي نه پوء اٿڻ ڏي. اٿڻ ڏي. هن ڳالهايس ڪجهه شرم ڪرو پاڻ ۾ پيا ڳالهائين ٿا. جي. بابا تون هيڏي اچ اٿ اٿ. منهنجو آهي هن ۾. ها ويهه هاڻي. هاڻي پڇيس هاڻي هل سولي ۾. منهنجو ويهڻ جو اٿو ڇو ته مان رڳو چانهه ها ها ڏيندس. تون اچ. ڪيو. ادا سرمد او سوري هتي هٿ رکي ڏي هيڏي ابي بيٺو آ ها بس ٺيڪ آ سرمد ويو آهي ڪم تي تان ويهو ڪم تي نه بابا سرمد اچي ٿو. سرمد اچي ٿو تان ويهو ته مان چانهه کڻي ٿي اچان سرمد اچي ٿو تان ويهو ادا ته مان توهان جي لاء چانهه کڻي ٿي اچان. جي تنهنجي هٿن جي پراڻي تير مٽي رها وئي اندر وري. ائين نه آهي اڄ سرمد ٻني تي نه ويو آهي. پوء ڪيڏانهن ويو آهي؟ ادا سرمد اچي ٿو تان ها تان ويهو ها. ڪيو. ادي او ادي ڀلا سرمد. نڪري وڃ منهنجي گهر مان نه ته تنهنجا ٽڪر ٽڪر ڪري گوشت شڪاري ڪتن کي نه کارايان. واهه جو آهي سچ ڳالهائڻ جو فائدو. مان ته ڪمدار. ادي او ادي ڀلا سرمد نظر نٿو اچي ڪاڏي ويو آ. ادا ڄاڻ آيو تان ويو ته مان توهان جي لاء چانهه کڻي اچان. نڪري وڃ منهنجي گهر مان، تنهنجا ٽڪر ڪري شڪاري ڪتن کي نه کارايان. ماسٽر ۾ به ائين چيو صحيح آهي ڪمدار واه جو واه فلاڻا اتي ٻڌ هڪڙو ڊائلاگ سي ايم جو خواب ٻڌاء ٻڌاء. ها سي ايم جو خواب پورو ڪرڻ جي لاء جيڪو به منهنجي رستي جي رڪاوٽ ٿيندو اهو ماريو ويندو. بخشو بخشو مون کي سي ايم ٿيڻو آ. ڪن کولي ٻڌ سرمند، ڪئنالن جي خلاف جيڪا به زبان سوري سوري ها. ڪن کولي ٻڌ مان اهو هر سر ڪنڌ کان ڪڍي اوڪي اوڪي جيڪو ڪئنالن جي خلاف آواز اٿاريندو اوڪي ڪن کولي ٻڌ سرمند. مان اهو هر سر ڌڙ کان ڌار ڪري ڇڏيندم، جيڪو ڪئنالن جي خلاف آواز اٿاريندو. جيڪو به انهن جي جدوجهد ۾ قدم رکندو، اهو ماريو ويندو. ۽ ها، جيڪو به ان جدوجهد ۾ پنهنجا قدم ملائيندو، اهو ماريو ويندو. قدم ملائيندو نه جدوجهد ۾ قدم ملائيندو بابا ها جدوجهد سان بخشو مون کي سي ايم جي ڪرسي تي ويهڻو آهي هاڻي هن سان هي ڪاٿي بيٺو استاد منظور هن جي ڀرسان ئي ٿورو پرتي لڪ وٺجانس جملو ورائي ڏجي ڪن کولي ٻڌ سرمند. هڪڙو بي بي واري هلي ٿي ڪاٿي ٿي هلي. ڀوتار، توهان سرمد جي دل ۾ نه ڪيو. ان حادثي ۾ سرمد جو ڀاء شهيد ٿيو آهي. هاڻي توهان خير سان اليڪشن به کٽي. هاڻي توهان ڪجهه ڳوٺاڻن ڏي نظر به ڦيرايو. جيڪي به توهان ڳوٺاڻن سان واعدا ڪيا هيا، انهن کي پاڻي ڏيو. ها صحيح آ. ڀوتار هاڻي توهان خيرن سان اليڪشن کٽي. ۽ هاڻي ڳوٺ ڏي به ڪا نظر ڦيرايو. جيڪي توهان جا ڳوٺ وارن سان واعدا ڪيل هيا، انهن کي پاڻي ڏيو. ڀوتار ڪئنالن جو ڪم وڏي زور ۽ شور سان ٿو هلي. ڀوتار ڪينالن جو ڪم. ڀرسان واري ڪڍ. ڀوتار ڪڍ. ڀرسان واري ڪڍ. ها وري آمر ڪڍ. هلي هيڏي ڇوڪرا هيڏي هيڏي. ڀوتار مهينن جا مهينا ڳوٺ ۾ بجليء جو نالو نشان ئي ڪونهي ڪو. هڪ چوري ٻيو مڇرن جو آزار الائي ڪهڙو ڪهڙيون بيماريون اچي ويون آهن اسان جي ڳوٺ ۾. کڙڪو کڙڪو نه ڪيو ٿورو پيرن جو. هڪ چوري ٻيو مڇرن جو آزار ٻيو ته الائي ڪهڙيون نه ڪهڙيون بيماريون اچي ويون آهن اسان جي ڳوٺ ۾. اوڪي هو. سرمند سرمند جي اسان پيسا کائون ها ته پوء ٺيڪيدار جي مٿان ڪيس ڪري ان کي جيل موڪليون ها. وڏو گند کڻي پوء وچ تي چئو. بابا ڪير ٿو چوي اسان سنڌوء مٿان سر ڏينداسين پر سنڌوء جي مٿان ڪئنال ٺهڻ ڪڏهن به نه ڏينداسين. بابا توهان دلجاء ڪيو اسپتال جو ڪم جلد شروع ٿي ويندو ان کان پوء ڪنهن به ڳوٺاڻي کي شهر وڃڻ جي ضرورت ڪانه پوندي. بخشل، توهان بابا اسان جا ٻچا آهيو. توهان جي ابن ڏاڏن اسان جي ابن ڏاڏن جي خدمت ڪئي آهي. ڀوتار، ڀوتار اڳ ۾ ئي اسان وٽ پاڻي ناهي. پاڻي جي وارن تي وڙهي وڙهي هڪ ٻئي جا دشمن بڻجي ويا آهيون. جيڪڏهن ڪينال ٺهيا ۽ پاڻي نه مليو ته اسان مسڪينن جو ڇا ٿيندو؟ جيڪڏهن ڪينال ٺهيا ۽ پاڻي اسان کي نه مليو ته پوء اسان مسڪينن جو ڇا ٿيندو؟ اسان جون سر سبز زمينيون بنجر بڻجي وينديون. اسان جون سر سبز زمينيون بنجر بڻجي وينديون. اسان ڇا کائينداسين؟ اسان جو گذر سفر ان پاڻي تي آهي. اسان ڇا کائينداسين؟ اسان جو گذر سفر ان پاڻيء تي آهي. جيڪڏهن پاڻي نه مليو ته فصل ڪيئن ٿيندو ۽ اسان ته جيئري ئي مري وينداسين. جيڪڏهن پاڻي نه مليو ته پوء اسان جو فصل ڪيئن ٿيندو؟ اسان ته جيئري ئي مري وينداسين. ڀوتار ڀوتار ٻڌون پيا حڪمران سنڌو مٿان ڪينال ٺاهي سنڌو جي پاڻي تي قبضو ڪرڻ ٿا چاهين. بابا سائين اها به توهان جي مهرباني آ جو توهان پنهنجو قيمتي جو توهان پنهنجو قيمتي وقت ڪڍي اسان جي ڏکن ۾ شريڪ ٿيا آهيو. ڀوتارا توهان سرمد جي دل ۾ نه ڪيو، ان حادثي ۾ ان جو ڀاء مئو آهي. ڀوتارا توهان سرمد ڀوتارا توهان سرمد جي دل ۾ نه ڪيو، ان حادثي ۾ هن جو ڀاء مئو آهي. توهان جي مخالفن ماڻهن سرمد جا ڪن ڀريا آهن. توهان جي مخالفن سرمد جا ڪن ڀريا آهن. وري ڏي. توهان جي مخالفن توهان جي مخالفن سرمد جا ڪن ڀريا آهن. ڀوتار الله سائين توکي خوش ڪندو وڏي ڄمار ڏيندي ڀوتار ٻڌو ٻڌون پيا ايترو ڏي ڀوتار الله سائين توهان کي خوش ڏيندو وڏي ڄمار ڏيندو ڀوتار سائين الله سائين توهان کي خوش ڪندو ۽ وڏي ڄمار ڏيندو. ڀوتار ٻڌون پيا ته حڪمرانن سنڌو درياء مٿان ڪينال ٺاهين ٺاهي سنڌوء جي پاڻيء مٿان ڌاڙو پيا هڻن. عدد طرح. پر الله سائين کي اهو منظور هو. رب بي پرواهه آهي. ها بس ڀوتار سائين الله سائين کي ائين ئي منظور هو. رب سائين بي پرواهه آهي. تون پنهنجا راز پاڻ ٿو ڄاڻين. تون پنهنجا راز پاڻ ٿو ڄاڻين. بابا سائين اها به اوهان جي مهرباني آهي جو توهان پنهنجو قيمتي وقت ڪڍي اسان جي ڏکن ۾ شريڪ ٿيا. بابا سائين اها به توهان جي مهرباني آهي. جو توهان قيمتي وقت ڪڍي اسان وٽ در تي لنگهي. ور کوليندم ڪار آ سهڻا. ها بس بس اتي ها اتي بس. هل وا ڪيو. در قبول آ. کاڌل آ. هي ها نه ڪيو آ قبول آ. ٻڌاء جي قبول آهي پهريون دعا گهر. قبول آ. هٿ نه ته صفا رکيو ته مان نه سائيڊ ۾ ڪونهن نه. اهو بس ماسٽر بس. غلطي ڪئي آهي. ڪمدار ثبوت پيش ڪيم نه ته سزا کائي وينديس. سٺو ان ۾ اٿئي ته مڃ ته اهي پئسا مان کاڌا آهن. ۽ غلطي ٿي آهي. ۽ توکان غلطي ٿي آهي. اقرار ڪر ته مون کان غلطي ٿي آهي. اقرار ڪر ته مون کان غلطي ٿي آهي. ها ڪمدار فلاڻو تير مٽي رهي هو مان ڪاٿي کاڌائڻ ڪڏهن به نه وڏيرو بخشل وڏيرو بخشل بخشل وڏيرو بس هل دا هيڏو هيئن ڦيرائي هاڻي هيڏو. الزام ناهي اهو سچ آهي سڄو ڳوٺ چوي ٿو توهان ٺيڪيدار سان گڏجي اسڪول جا پئسا کاڌا آهن. ڪمدار اهو الزام ناهي اهو سچ آهي سڄو ڳوٺ چوي ٿو ته ٺيڪيدار سان توهان گڏجي پئسا کاڌا آهن. وڏيرو فلاڻو تير مٽي رهيو هو اسان ڪاموند بخشل سرمد چاچا هاڻي تون چاچي سان چاچا ماڻهن اسان جا ڪن ناهن ڀريا اهو سچ آهي. چاچو ڏس او ها ائين صحيح. چاچا ماڻهن اسان جا ڪن ناهن ڀريا اهو سڄو سچ آهي. ٿي سگهي ٿو اهي پئسا ڀوتار لاء حرام هجن پر مان يقين سان ٿو چوان ته ڪمدار ڪمدار حرام کاڌو آهي ڪمدار حرام کاڌو آهي. ٿي سگهي ٿو اهي پئسا ڀوتار لاء حرام هجن پر اهي سڀ پئسا ڪمدار کاڌا آهن. سڀ ناهي بي فون بند ڪر ورائي ڏي. ها ورائي ڏي. ٿي سگهي ٿو ته اهي پئسا ڀوتار لاء حرام هجن پر يقين سان ٿو چوان ته ڪمدار. اهو حرام کاڌو آهي. ها اهو حرام ڪمدار. ورائي ٻڌائجانء منڊ. ٿي سگهي ٿو ته اهي پئسا ڀوتار لاء حرام هجن. بس. ٿي سگهي ٿو ته اهي پئسا ڀوتار لاء حرام آهن پر اهي پئسا. نه نه ايترو ڏي هالي. ٿي سگهي ٿو ته اهي پئسا ڀوتار لاء حرام هجن. لڳي ٿو ته اهي پئسا ڀوتار لاء. لڳي نٿو، ٿي سگهي ٿو. ٿي سگهي ٿو اهي پئسا ڀوتار لاء حرام آهن پر اهو حرام ڪمدار کاڌو آهي. ها ائين به صحيح آهي ڪمدار کاڌو آهي. اسان وٽ پورا ثبوت اسان وٽ پورو ثبوت آهي. ٻڌاء ڪمدار تون اسڪول جا پئسا ناهن کاڌا؟ ٻڌ هي ڏس اسان وٽ پورو ثبوت آهي هتي چئي پوء وري مٿي. ٻڌاء ڪمدار تو اسڪول جا پئسا ناهن کاڌا؟ اسان وٽ سڀ ثبوت آهن. ٻڌاء ڪمدار، اهو سچ آهي يا نه؟ تو پئسا کاڌا آهن نه؟ ٻڌاء ڪمدار، تو اسڪول جو پئسا اسڪول جا پئسا کاڌا آهن يا نه؟ ٻڌاء ڪمدار، تو اسڪول جا پئسا کاڌا آهن يا نه؟ هيڏو گند کڻي آ مٿي، مٿي کڻي آ. ٻڌاء ڪمدار، اهي پئسا تو کاڌا آهن يا نه؟ اسڪول جا پئسا تو کاڌا آهن يا نه؟ اسڪول جا آهن. ٻڌاء ڪمدار، اهي اسڪول جا پئسا تو کاڌا آهن يا نه؟ ڪمدار نه پلانٽ جي سرمن ڪمدار ثبوت پيسن ڪم ته سزا کائي ويندين ثبوت پيش ڪيم ته سزا کائي ويندين سٺو ان ۾ ٿئي ته مڃ ۽ اقرار ڪر ته مون کان غلطي ٿي آهي. ڪمدار ثبوت پيش ڪيم نه ته سزا کائي ويندي. سرمد، ڪمدار ڪجهه ڏوهه توهان جو به آهي، ٺيڪيدار سان گڏ توهان به عياشيون ڪيون هيون ۽ پيسا کاڌا ها. ڪمدار هيڏي. ڪمدار هيڏي. ڪمدار ڪجهه ڏوهه توهان جو به آهي، ٺيڪيدار سان گڏ پيسا توهان به کاڌا ها، عياشيون توهان به ڪيون هون. ها اوڪي هو نه؟ ها. ڪمدار وري فلاڻو تير مٽي وري چون ڪمدار. جيڪڏهن ڪنهن کي نانگ ڏنگ ٿو هڻي ته شهر جون اسپتالون ايتريون ته پرتي آهن جو رستي ۾ ويندي ويندي به ماڻهو مري ٿو پوي. صحيح هو؟ اوڪي ها. اوڪي هو ڪمدار وڏيرو ڪمدار. ٽيسٽ. ڀوتار جيڪڏهن ڪنهن کي نانگ ڏنگ ٿو هڻي نه ته شهر ته ايترو پرتي آهي ايترو پرتي آهي جو رستي ۾ ويندي ويندي ئي ماڻهو مري ٿو پوي. جيڪڏهن ڪنهن کي نانگ ڏنگ ٿو هڻي ته شهر جون اسپتالون ايتريون پري آهن. ڀوتار سائين، مهينن جا مهينا گذري ٿا وڃن، ڳوٺ ۾ بجلي اچي ئي ڪونه ٿي. هڪ رات جو چوراڪاري، ٻيو وري مڇرن جو آزار، خبر ته پئي ئي نٿي. چوراڪاري صحيح آ لفظ؟ ها شو، چوراڪاري صحيح آ نه. جيڪڏهن جيڪڏهن ڪنهن کي وڃي. جسٽر به ڏيندو وڃ، جسٽر به ڏيندو وڃ، ها ڀوتار ڳالهائي. ڪنهن کي ڪنهن کي نانگ ٿو ڏنگي. شهر جون اسپتالون ايتريون پري آهن جو رستي ۾ ويندي ويندي ماڻهو مري ٿو وڃي. ڪيو. ڀوتار سائين، اگر جي رات جو ڪنهن کي نانگ ڏنگ ٿو هڻي ته شهر ته ايترو پرتي آهي جو رستي ۾ ويندي ويندي ئي ماڻهو دم ڌڻي حوالي ٿو ڪري ڇڏي. ٻڌ، صفا اٻوجهه ٿي ٿو ڳالهائين. مون هن کي. ڀوتار سائين، مهينن جا مهينا ڳوٺ ۾ بجليء جو ته نالو ئي ناهي. ٻڌ، ڀوتار، مهينن جا مهينا ڳوٺ ۾ بجليء جو نالو ئي ناهي. اسڪول جا وري سين ڪيئن وري اتي اتي. ڇا هيلپ ۾. هاڻي ڳوٺ جا ٻار اسڪول اچڻ ئي کان انڪار ٿا ڪن. ڪافي ٻار اسڪول اچن ئي نٿا معنيٰ هاڻي ها هاڻي ڳوٺ جا ٻار ڪافي اسڪول اچڻ کان ئي انڪار ٿا ڪن. ڀوتار هاڻي توهان خيرن سان اليڪ آيلو ڪاٿي آ؟ ويٺو آ. ڀوتار توهان هاڻي خيرن سان اليڪشن کٽي ۽ جيڪي به توهان هن ڳوٺ وارن سان واعدا ڪيا هيا، هاڻي انهن کي توهان پاڻي ڏيو. هاڻي. توهان خيرن سان اليڪشن کٽي. هاڻي توهان هن ڳوٺ جي نظر ڦيرائي ۽ پنهنجي ڪيل واعدن کي پاڻي ڏيو. ڀوتار، هاڻي اهڙي اسپتال نه ٺهرائجو، جو ائين اسڪول وانگر ان جي ڇت ڪري پوي. ڀوتار، اهڙي اسپتال نه ٺهرائجو، جهڙو ٻارن جو اسڪول ٺهرايو آهي. ها. ڀوتار، هاڻي اهڙي اسپتال نه ٺهرائجو، ائين نه ته الله اڪبر. نه نه ٻارن جو اسڪول ٺهرايو آهي. ها. ڀوتار، هاڻي اهڙي اسپتال نه ٺهرائجو، جيئن ٻارن جو اسڪول ٺهرايو هيو توهان. ٻن مهينن ۾ اسڪول جي ڇت ڪري پئي ۽ ڳوٺ جا ڪافي ٻار دٻجي مري ويا. شهيد ٿيا. ٻن مهينن ۾. اسڪول جي ڇت ڪري. اسڪول جي ڇت ڪري پئي ۽ ڳوٺ جا ڪافي ٻار دٻجي مري ويا. دٻجي شهيد ٿي ويا. ٻن مهينن جي اندر اسڪول جي ڇت ڪري پئي ۽ ان ڇت جي هيٺئون ٻار دٻجي شهيد ٿي ويا. ٻن مهينن جي اندر اسڪول جي ڇت ڪري جي ٻن مهينن جي اندر اسڪول جي ڇت ڪري پئي ۽ ان ۾ ٻار دٻجي شهيد ٿي ويا. هاڻي ته ڳوٺ جا ٻار پڙهڻ لاء اسڪول ئي اسڪول اسڪول ئي نٿا اچن. هاڻي ته ڳوٺ جا ٻار. الائي ڪنهن جو گانو ٿو. بابا توهان دلجاء ڪيو آئنده ائين ڪڏهن به ڪونه ٿيندو. اسڪولن جا اسپتال جا ڪم مان پنهنجي نگراني ۾ ڪرائيندس. بس نه. توهان کي شڪايت جو ڪو به موقعو نه ملندو. بس نه. توهان کي شڪايت جو ڪو به موقعو نه ملندو. توهان مون تي ڀروسو ڪيو. ڀوتار توکي الله سائين خوش رکندو وڏي ڄمار ڏيندو فلاڻو ٽير مٽير به بخشل وري وڏيرو ڪير ٿو چوي بابا اهو ڪوڙ اهو ڪوڙ آهي اسان سنڌو درياء جي مٿان ها سنڌو درياء پاڻيء مٿان سر ڏينداسين سنڌوء مٿان ڪو به ڪينال نه ٺهندو. بابا ڪير ٿو چوي ڪهڙو ڪينال ڪو ڪينال ڪونه ٿو ٺهي ۽ سنڌو درياء مٿان اسان پنهنجا سر ڏينداسين پر ڪينال ٺهڻ ڪونه ڏينداسين. اڪبر ڀوتار ڪينالن جو ڪم زور شور سان هلي ٿو، فلاڻو ٽير مٽير بخشل وڏيرو. اڃا سنڌي مئا ناهن جو ڌاريا ڌاريا مٿان ڌاڙا هڻندا، درياء مٿان ڌاريا ڌاڙا هڻندا. ڪنهن جو آ؟ منهنجو آ؟ تنهنجو ها. اڃا سنڌي مئا ناهن جو ڌاريا درياء مٿان ڌاڙا هڻندا. ٺيڪ آ. اڃا سنڌي مئا ناهن جو ڌاريا درياهه مٿان ڌاڙا هڻندا. ڪوئي ڪونه مرندو هي سڄي سنڌ جو مسئلو آهي مان اسيمبلي ۾ شينهن جيان آواز اٿاريندس. گجگوڙ ڪري. ڪو ڪونه مرندو مان اسيمبليء ۾ شينهن وانگي گجگوڙ ڪري آواز اٿاريندس. ڀائو هيئن ڪير ڀلا هيئن اڃا اسان سنڌي مئا ناهن جو ڌاريا درياهه مٿان ڌاڙا هڻندا ڪوئي ڪونه مرندو اهو اتي گڏ هو. اڃا سنڌي مئا ناهن جو ڌاريا ڌڙ اڃا سنڌي مئا ناهن جو ڌاريا درياهه مٿان ڌاڙو هڻندا ڪو ڪونه مرندو دلجاء ڪيو. هي سڄي سنڌ جو مسئلو آهي مان اسيمبلي ۾ شينهن جيان آواز اٿاري ۽ گجگوڙ ڪندس. هي پوري سنڌ جو مسئلو آ انهي جي لاء آئون اسيمبلي ۾ شينهن وانگر گجگوڙ ڪري آواز اٿاريندس. انهن ڪينالن جو نانو نشان ختم ٿي ويندو اچ ڪمدار اهو هيو نه. انهن ڪينالن جو نالو نشان ئي ختم ٿي ويندو توهان دلجاء ڪيو. اچ ڪمدار. ادا ورائي ڏي جملو. سرمد جيڪڏهن اسان پئسا کائون ها ته ٺيڪيدار کي ڪيس ڪري جيل ۾ نه وجهرايون ها. سرمد سرمد جيڪڏهن اسان پئسا کائون ها ته پوء ٺيڪيدار کي ٺيڪيدار کي؟ تي ٺيڪيدار تي ڪيس ڪري ان کي جيل نه موڪليون ها. سرمد سرمد جيڪڏهن اسان پئسا کائون ها ته پوء ٺيڪيدار تي ڪيس ڪري ان کي جيل ڪونه موڪليون ها. اڙي مان سڃو بکيو ناهيان جو ٻارن جي اسڪول جا پئسا کائيندس. تون ڇا ٿو سمجهين ته ڇا مان سڃو بکيو آهيان؟ ان اسڪول جي پئسن تي ويٺو آهيان؟ اڙي شرم ڪر، مان ايترو سڃو آهيان جو اسڪول جا پئسا کائيندم؟ مون وٽ رب سائين جو اڻ کٽ خزانو آهي، اسان جي مٿان اهڙا ڪوڙا الزام نه هڻ. اسان وٽ رب جو گنج آ، هروڀرو اهي ڪوڙا الزام نه هڻ. خدا ڏسي ٿو اسڪول جو هڪ رپيو به مون لاء حرام آهي. اڇا ورائي ٻڌائجان ها اسان جي مٿو اهي ڪوڙا نه نه هو پويون پويون ٿي ويو ڏسي ٿو اسڪول جو هڪ رپيو به منهنجي لاء حرام آهي. اڙي بابا خدا ڏسي ٿو اسڪول جو هڪ رپيو کائڻ حرام آ. ڀوتار توهان سرمند جي دل ۾ نه ڪيو، حادثي ۾ هن جو ڀاء مئو آهي، توهان جي مخالفت ماڻهن سرمند جا ڪن ڀريا آهن، سرمند، ڪمدار، سرمند، ڪمدار، ڀوتار، وڏيرو. بابا جيڪڏهن ڪمدار کان ڪا غلطي ٿي آهي آهي ته ٿي آهي غلطي ٿي آهي يا نه ٿي آهي توهان جي در لنگهجي آيو آهي هن کي معاف ڪيو. بابا ڏسو جي ڪمدار کان غلطي ٿي آ يا نه ٿي آ پر هينئر هو توهان جي در لنگهي آيو آ هينئر توهان هن کي معاف ڪيو. آئنده ائين نه ٿيندو، مان پنهنجي نگرانيء ۾ اسپتال ۽ اسڪول کي روڊ جا ڪم ڪرائيندس. آئنده ائين نه ٿيندو، مان پنهنجي نگرانيء ۾ ڳوٺ جي اسڪول ۽ اسپتالن جا ڪم ڪرائيندس. توهان يقين رکو، آئنده ائين ڪڏهن به نه ٿيندو. توهان يقين رکو آئنده ائين ڪڏهن به ڪونه ٿيندو. اسڪول هجي، اسپتال هجي سڀ ڪم مان پنهنجي نگراني. وڏي اسپتال منظور ڪرائي آيو آهيان. ٺيڪ ها بابا مان توهان سان پنهنجا سڀ واعدا پورا ڪندس. مان هن ڳوٺ جي لاء وڏي اسپتال منظور ڪرائي آيو آهيان. جلد ان جو ڪم شروع ٿيندو، ڪنهن به ڳوٺاڻي کي بيماريء ۾ بيمار بيماريء ۾ شهر وڃڻ جي ضرورت نه پوندي. توهان دلجاء ڪيو، انشاء الله جلد هتي اسپتال جو ڪم شروع ٿي ويندو، ان کان پوء ڪنهن به ڳوٺ واري کي بيماريء جي سلسلي ۾ شهر وڃڻ جي ڪا ضرورت ڪونهي ڪا. اوڪي الائي ڀوتار اهڙي اسپتال نه ٺهرايو جو جهڙو ٻارن جي اسڪول ٺهرايو ڪري پيو جيئن سرمند سرمند وڏيرو سرمند چيو ته ڪمدار اهو ڪوڙو الزام ناهي اهو سچ آهي سڄو ڳوٺ چوي ٿو ته توهان ٺيڪيدار سان ملي ڪري اسڪول جا پئسا کاڌا آهن وڏيرو سرمند جيڪڏهن اسان پئسا کائون ها ته ٺيڪيدار تي ڪيس ڪري هن کي جيل ڇو موڪليون ها؟ هاڻي سرمد ها. هڪڙو هيڏي ڏس. ها. ها وري ٿورو هيڏي ڪر. ها بابا مان پنهنجا سڀ واعدا پورا ڪندس. توهان جي. جملو ڪنهن کي ٿو ڏيان اهو ٻڌاء. هاڻي جملو نه. ها. هنن سان ته هي هن سان هيڏو. اها توهان جي مهرباني آ جو توهان اسان کي هر دفعي اليڪشن ۾ ووٽ ڏئي ۽ کٽرايو ٿا. توهان جي ووٽن جي ڪري ئي ته اسان M P A M N A ٿيون ٿا ۽ وڏيرا سڏجون ٿا. اسان جو فرض آهي ڏک سک ۾ توهان جي سار لهون، توهان جي خدمت ڪيون. اسان جو به ته فرض آهي ته توهان جي ڏک سک ۾ توهان جي سار لهون. ۽ توهان جي خدمت ڪيون. اسان جو به فرض آهي ته ڏک سک ۾ توهان جي سار لهون، توهان جي خدمت ڪيون. ها ڀوتار بيشڪ سچ پيا چئو وري اهو اڪبر ٿو ڳالهائي سرمن ٿو ڳالهائي اهو ڳالهائيندو ته ڀوتار اسان جو ڳوٺ توهان کي ڳجهو ناهي ڏينهن ڏٺي جو اسان مسڪينن جون ڦريون ٿيون ٿين هي هو معنيٰ سچ ٿا چون اتي سرڻ جو ٿورو وري ٿورو خوشيء جو اها آهلڪ ڏيندا وڃو ته وري وڏيرو ها بابا مان پنهنج اهو ڪنهن سان آهي؟ هاڻي هن سان ٿي هن سان جيڪو آهي ڪمدار سان ۽ هنن ماڻهن سان ها ڪمدار ته بابا پوء هيڏي بيٺو آهي. ها ٻيو ٻيو. بابا اها توهان جي مهرباني آ جو هر اليڪشن ۾ توهان اسان جي سپورٽ ڪئي اسان کي ووٽ ڏنا اوهان جي ووٽن جي اوهان جي سپورٽ جي ڪري ئي ته اسان M P A M N A چونڊجون ٿا ۽ وڏيرا سڏجون ٿا. ٿورو اوڏانهن ۾ هليو وئين. ها خير هلڪو هيٺ ٿا ڏي ڪيون. ورائي ڏي. بخشل بخشل جيئن نه مون کي اسيمبليء ۾ اسڪول جي ڇت ڪرڻ جي خبر پئي ۽ اها به خبر پئي ته ان ۾ ٻار دٻجي ۽ شهيد ٿي ويا. بابا ڏاڍو ڏک ٿيو مون کي. فلاڻو تير وري بخشل ڳالهائي ٿو، ڪمدار ڳالهائي ٿو، مون ۾ به نه وڃو ته ڀوتار توهان اسان کي ڏک ٿيندو ٻيو ڪنهن کي ٿيندو ڏک واقعو به ته اهڙو آهي. وڏيرو، بخشل ان ۾ مهرباني جي ڇا جي آ توهان اسان جا ٻچا آهيو صدين کان توهان جي ابن ڏاڏن اسان جي خدمت ڪئي. بخشل، ان ۾ مهرباني جي ڪا ڳالهه ڪونهي ڪا. بابا توهان اسان جا ٻچا آهيو، راڄ آهيو. توهان ابن ڏاڏن کان وٺي اسان جي ابن ڏاڏن جي خدمت ڪئي آ. ۽ اسان جي حڪم مڃيا اهو ٿي ويو بس توهان جي مهرباني مهربانين سان اسان هر اليڪشن کٽي ۽ وڏيرا سردار پيا سڏجون. ڏس نه بابا. موبائل ٻه منٽ تي. بخشل. ها بخشل هي دعا وارو به سولو وٺيس هو کولي به هڪڙو وٺيس سولو ڀائو دعا وارو. وٺان ٿو سينٽر ٿي ٿو هل صحيح آ صحيح آ. بخشل. مون کي اسيمبليء ۾ جيئن ئي اسڪول جي ڇت ڪرڻ جي خبر پئي ۽ اها به خبر پئي ته ٻار به ان ۾ دٻجي ويا آهن، دل کي ڏاڍو ڏک ٿيو. ٿورو بفلنگ ٿي وڃي کان وري ڏيو. بخشل، مون کي جيئن ئي اسيمبليء ۾ اسڪول جي ڇت ڪرڻ جي خبر پئي ۽ اها به خبر پئي ته ٻار به ان ۾ دٻجي ويا، بابا ڏاڍو ڏک ٿيو. ڏاڍو ڏک ٿيو صحيح آ ٿو ڳالهائي فلان تي بخشل ان ۾ مهرباني ڇا جي توهان اسان جا ورايو ڏيو ورائي ڏي ورائي ڏي. بابا توهان دل جاء ڪيو ڪينال بنا ڪا به ڪجهه ڪون ٿو ٺهي جي هوندا به نه انشاء الله ختم ٿي ويندا انهن جو ڪو نالو نشان ئي نه رهندو ٺيڪ آ نه بابا توهان دل جاء ڪيو. هل ڪمدار هل ته هلون. هلو ڀوتار هلو بابا. ابو ٺيڪ آ الله خير ڪري خوش رهو. هلي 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 نڪري نڪري هيڏي هيڏي ڀوري اوڪي ها صحيح نڪري ويو پوليس وارا ڏک ۾. جيڪو حڪم الله جو ٿا جيڪو حڪم اينڊ ماسٽر ها منهنجا مولا جيڪي به هتي واندا ڪنا آهن انهن جون پاڙون پٽ اهڙن ڇورين جون پاڙون پٽ جيڪي پئسا وٺي ٽائيم نٿيون ڏين آمين ويچاري ڪيميرا مين کي يوس تي بيهاري ڇڏيو اٿن منهنجا مولا هن ڊائريڪٽر کي به ٿورڙو عقل ڏي سمجهه ڏي. هڪڙو منٽ سيٺ ڀلا ڪڍي هيڏانهن ورائي ڪندا. اڳ ۾ ٿي. اڙي هل اڳ ۾ ٿي. اڙي هل اڳ ۾ ٿي. اڙي هل اڳ ۾ ٿي. اهو لڪ ٻڌاء ري ڪٿي. توکي اهڙو ته سبق سيکاريندم سڄي عمر ياد ڪندين. توکي اهڙو ته سبق سيکاريندم جيئن تون سڄي عمر ياد ڪندين. جي. توکي اهڙو ته سبق سيکارينداسين سڄي عمر ياد ڪندين. اهو ئي ڊائلاگ هو نه. توکي اهڙو ته سبق سيکارينداسين سڄي عمر ياد ڪندين. توکي اهڙو ته سبق سيکارينداسين سڄي عمر ياد ڪندين. ٻيو ڪهڙو ڊائلاگ. اڙي ڏسوس ڇا ٿا وٺوس. اڙي ڏسوس ڇا ٿا وٺوس هن کي. ها ها استاد گاني کان پوء وتو هوم نه هٿيار ڇا آهي. مان تنهنجو اهو شوق به پورو ڪندس پهريان توکان ٻين ساٿين جو ته پڇان. پادر ته توکي مان هڻندس. وٺي ويومانس هوڏهون. ها اهو ٿي ويو. تنهنجو اهو شوق به پورو ڪندس. ته پوء ٺيڪ آ، تنهنجو اهو شوق به مان پورو ٿو ڪيان. پهريائين توکان ٻين ساٿين جو ته پڇان. عوام ڇا ڪندو عوام ڇا ڪندو عوام وڌ ۾ وڌ ڏي استاد ها اڳتي ڇا ڪندو عوام ڇا هي عوام وٽ جلسا ڇا ڪندو عوام ڇا هي عوام وٽ جلسا کوکلا نعرا ٻيو توهان ڪري به ڇا ٿا سگهو؟ جلسا، جلوس، کوکلا نعرا، ٻيو توهان وٽ آهي به ڇا؟ استاد ٿورو ڪجهه ته ٻڌاء مان هيترو نه چوندس. کوکلا نعرا هتي ختم ڪئي نه. ها. مان توهان جي زبانن تي اهڙا تالا هڻندس ۽ سينن ۾ گولين جي بارش ڪري. مان توهان جي مان توهان جي. مان توهان جي زبانن تي اهڙا تالا هڻندس. ها بس بس مان توهان جي زبانن تي اهڙا ته تالا هڻندس ۽ توهان کي جيلن ۾ بند ڪري بند ڪري. ظلم جي اهڙي تاريخ لکندس. ها مان توهان جي زبانن تي تالا هڻي ۽ ظلم جي اها تاريخ لکندس. جو توهان جو دانهون ڪوڪون ٻڌي ڪير به پاڻي خلاف آواز اٿڻ جي جرئت نه ڪندو. جو توهان جون اهي دانهون ڪوڪون ٻڌي ڪو به پاڻي جي خلاف آواز اٿارڻ جي جرئت نه ڪندو. هتي وچ ۾ هوس ته سينن ۾ گولين جي بارش ڪري. ها سينن ۾ گولين جي بارش ڪري. اهڙي ته ها توهان جي توهان جي سينن ۾ گولين جي توهان جي سينن ۾ گولين جي بارش ڪري اهڙي ته ظلم جي تاريخ پيدا ڪندس جو ڪو به پاڻي جي خلاف آواز اٿارڻ جي بغاوت نه ڪندو. بغاوت جرئت ڀيڻ ڀائرن. هو نه ٻڌاء نه جملو ته ٻڌاء استاد جملو ٽهڪ کان. مان توهان ديشين کي ختم ڪرڻ جو قسم کنيو آهي. مان توهان ديشين کي ختم ڪرڻ جو قسم کنيو آهي. مان توهان ديشين کي ختم ڪرڻ جو قسم کنيو آهي. گڏو هن سان ٻڌاء نه ته ڏيان هن سان گڏ ڏيان نه. توهان جون اهي تقريرون ملڪ سان بغاوت ٿيون ڪن. مان توهان کي اها بغاوت ڪرڻ ڪونه ڏيندس. مان توهان مان توهان ديشن کي ختم ڪرڻ جو قسم کنيو آهي. تنهنجي پيء توهان ديشن کي پيدا ڪرڻ جو ڏوهه ڪيو آهي. جنهن جي پوڙهو سزا ٿو کائي. تنهنجو پيء توهان ديشين کي پيدا ڪرڻ جو ڏوهه ڪيو آهي. جنهن جي پوڙهو استاد اچانس پيو نه ڪنٽينيو ڏينم نه جنهن جي جنهن جي پوڙهو هي سزا پيو کائي. توهان جي پيء توهان ديشين کي پيدا ڪرڻ جو ڏوهه ڪيو آهي جنهن جي هي پوڙهو سزا پيو لوڙي. ها. توهان جون اهي تقريرون ملڪ سان بغاوت ٿيون ڪن. اڳتي ٻڌاء. مان هن ڌرتيء مٿان. توهان جيالن کي پيدا ڪرڻ جو ڪڏهن به نه ڇڏيندس. اهو ٻڌاء ته ڪٿي آهي؟ مان ان کي ڪڏهن به نه ڇڏيندس. اهو ٻڌاء ته هو ڪٿي آهي؟ ڇوڪري ڪاٿي آهي؟ هي آهي نه؟ ها ڇوڪري. ڇوري تنهنجي زبان ته تلوار کان به وڌيڪ تکي ٿي هلي. مان تنهنجي بدڪر پنهنجي اها زبان ته گهٽو ڏئي ساهه نه ڪڍائين. ڇوري. ڇوري. تنهنجي پيء توهان جيالن کي پيدا ڇوڪري سان آهي هن سان آهي؟ سوال نه ڪر پوڙها، اهو ٻڌاء ته تنهنجو ديشي پٽ اڪبر ڪٿي آهي؟ ڇا ڪيو آهي هي روڊ بلاڪ، هي سرعام. روڊ بلاڪ، احتجاج، باهيون، ڪروڙن جو نقصان ڪيو اٿئي، ڪروڙن جو نقصان. ڇا ڪيو آهي اڪبر، هي روڊ بلاڪ، هي باهيون، ڪروڙن جو نقصان ڪيو آهي، ڪروڙن جو. اهو ڪوڙ آهي، منهنجو پٽ پڙهيل لکيل آهي، هو پنهنجي ملڪ جو نقصان نٿو ڪري سگهي ته پوء اهي باهيون مان ڏنيون آهن. ته پوء اهي باهيون مان ڏنيون آهن. پوليس مٿان پٿرا منهنجي قبر مان اٿي منهنجي پيء ڪيو. ته پوء اهي ته پوء اهي باهيون مان ڏنيون آهن، منهنجو پيء قبر مان اٿي آيو آهي، پوليس مٿان پٿراء. ها بس. پوليس مٿان پٿرا منهنجي پيء قبر مان اٿي ڪيو آ. ته پوء اهي باهيون ته پوء اهي باهيون مان ڏنيون آهن. پوليس مٿان پٿرا منهنجو پيء قبر مان اٿي اچي ڪيو آهي. تنهنجو پٽ ڏوهي آ. تنهنجو پٽ ڏوهي آ ڏوهي. راء جو ايجنٽ هن ملڪ جو دشمن آ دشمن. تنهنجو پٽ ڏوهي آهي ڏوهي. راء جو ايجنٽ هن اسان جي ملڪ جو دشمن آهي. سنڌوء مٿان سنڌوء مٿان ڌاڙو نامنظور، ڪئنال سمورا نامنظور، درياهه کپائيندي پاتر کائيندي. سنڌوء مٿان ڌاڙو نامنظور، درياهه کپائيندي پادر کائيندي. ۽ اهو آواز پيا اٿارين، سنڌوء مٿان ڌاڙو. ۽ اهو آواز پيا اٿارين، سنڌوء مٿان ڌاڙو نامنظور، ڪئنال سمورا نامنظور. ڪئنال ٺاهيندي پادر کائيندي. ڪئنال ٺاهيندي پادر کائيندي. بشير خان قريشي شعور ڏنو آهي. عقل ڏنو آهي گڏ هو نه. ۽ بشير خان قريشي شعور ڏنو آهي عقل ڏنو آهي. ۽ ظالمن خلاف ويهڻ جو جذبو ڏنو آهي. ۽ ظالمن جي خلاف ويهڻ جو جذبو ڏنو آهي. شهيد ذوالفقار علي ڀٽو ٻڌايو آهي ته طاقت جو سرچشمو عوام آهي. شهيد ذوالفقار علي ٻڌايو آهي شهيد ذوالفقار علي ڀٽو شهيد ذوالفقار علي ڀٽي ٻڌايو آهي اڳتي ته طاقت جو سرچشمو عوام آهي. شهيد ذوالفقار علي ڀٽي ٻڌايو آهي ته طاقت جو چشمو عوام آهي. سرچشمو لکيل آهي. شهيد ذوالفقار علي ڀٽي ٻڌايو آ ته طاقت جو سرچشمو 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 ۽ طاقت جو سرچشمو عوام آهي. ۽ عوام ها ورائي ڏي نه شهيد ذوالفقار علي ڀٽي ٻڌايو آهي ته شهيد طاقت جو ذوالفقار سرچشمو عوام آهي. ٿورو ننڍا هيڏي ٿي بيهه هتي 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 اهو ئي آ نه شهيد ذوالفقار علي ڀٽي ٻڌايو آ شهيد ذوالفقار علي ڀٽي ٻڌايو آ ته اس. طاقت جو سرچشمو عوام آ. شهيد ذوالفقار علي ڀٽي ٻڌايو آ ته چاچ طاقت جو سرچشمو عوام آ. شهيد ذوالفقار علي ڀٽي ٻڌايو آ ته طاقت جو سرچشمو عوام آ. شهيد ذوالفقار علي ڀٽي ٻڌايو آ ته طاقت جو سرچشمو عوام آهي. عوام چاهي ته سڀ ڪجهه ڪري سگهي ٿي. عوام چاهي ته سڀ ڪجهه ڪري سگهي ٿي. عوام چاهي ته سڀ ڪجهه ڪري سگهي ٿي. پوء منهنجو سينو تنهنجي سامهون آهي، هلاء گولي، ڪر پنهنجي حسرت پوري، هلاء گولي. نه نه هاڻي هو ڪونهي ني بٽڻ نه ٿيندو نه. پوء منهنجو سينو تنهنجي اڳيون حاضر آهي، هيئن ڪر نه هيئن هٿ ڏي نه، منهنجو سينو تنهنجي اڳيون حاضر آهي، هلاء گولي. پوء منهنجو سينو تنهنجي لاء حاضر آهي، هلاء گولي. ها هتي اهو لڳندو گانو وٽ سڏ اهو ايس ايڇ او وري اڪبر صوبيدار تون ڪنهن ڪنهن کي ماريندين هن ڌرتيء جا وارث لکن جي تعداد ۾ سرن کان ڪفن ٻڌي نڪتا آهن. صوبيدار صوبيدار تون ڪنهن ڪنهن کي ماريندين ها اڳتي الائي ڇا. هن ڌرتيء جا وارث لکن جي تعداد ۾ سرن سان ڪفن ٻڌي ڪنڊ ڪڙڇن مون هزارين نڪتا آهن. ان کي صوبيدار تون ڪنهن هن ڌرتي ٻڌ هتو کڻ نه هن ڌرتيء جا وارث لکن جي تعداد ۾ سرن سان ڪفن ٻڌي. نڪتا آهن. صوبيدار تون ڪنهن ڪنهن کي ماريندين؟ هن ڌرتيء جا وارث پاڻ سان گڏ ڪفن ٻڌي نڪتا آهن. صحيح هو ڪفن نڪتا آهن. سنڌوء مٿان ٺهندڙن ڪئنالن خلاف آواز اٿارڻ حق به آهي ته جهاد به. صحيح سي صوبيدار تون اسان کي ڇا ختم ڪندين اسان هن ڌرتيء جا جوڌا آهيون. صوبيدار تون ڇا اسان کي ختم ڪندين اسان هن ڌرتيء جا جوڌا آهيون جوڌا. ڌرتي هي آ هي ناهي سينو ڌرتي آ. هن انداز ۾ چيو. صوبيدار تون اسان کي ڇا ختم ڪندين؟ اسان هن ڌرتيء جا جوڌا آهيون. ٿورو اڳتي اچان؟ نه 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 هي سولو آ اجرڪ تان پگهر اگهه. پوء چئي ٿو پاڻ ئي پگهر هليو ويندو. ها. ڪيو. صوبيدار تون اسان کي ڇا ختم ڪندين؟ اسان هن ڌرتيء جي لاء صوبيدار تون اسان کي ڇا ختم ڪندين؟ اسان هن ڌرتيء جا جوڌا آهيون جوڌا. اسان ايٽم بم کان وڌيڪ طاقت رکون ٿا. اسان ايٽم بم کان وڌيڪ طاقت رکون پيا. طاقت رکون ٿا. طاقت رکون پيا. رکون ٿا. اسان ايٽم بم کان وڌيڪ. آواز بفلي ويو. اسان ايٽم بم اسان ايٽم بم کان وڌيڪ طاقت رکون پيا. پايون نه رکون ٿا. رکون ٿا. اسان ايٽم بم کان وڌيڪ طاقت رکون ٿا. جيڪو به اسان سان ٽڪرائيندو اهو خود ٽڪرا ٽڪرا ٿي ويندو. جيڪو به اسان سان ٽڪرائيندو اهو خود ٽڪرا ٽڪرا ٿي ويندو. ڇو ته اسان کي سائين جي ايم سيد فاضل راهو جو. ڇو ته اسان کي جي ايم سيد فاضل راهو جو. بشير خان قريشي شعور ڏنو آهي. بشير خان قريشي شعور ڏنو آهي. ٽئي گڏ چئي وڃي نالا. ها ها پوء مزو ٿورو ڪندو. سائين ٿورو. جي ايم سيد، فاضل راهوجو، بشير خان قريشي شعور ڏنو آهي. منڍ کان ٿورو ٻڌاء. ڇو ته اسان کي. ها ڇو ته اسان کي جي ايم سيد، فاضل راهوجو ۽ بشير خان قريشي شعور ڏنو آهي. شعور آ شهور ناهي. ڇو ته اسان کي. ۽ بشير خان قريشي اسان کي شعور ڏنو آهي ۽ کان کان ڪيو. هو آواز ڪندو نه ابي. نه بس ۽ بشير خان قريشي شعور ڏنو. ۽ بشير خان قريشي شعور ڏنو آهي. شعور ناهي شعور آ شعور آ. شعور. شعور شعور شعور. بشير خان ۽ بشير خان قريشي ۽ بشير خان قريشي شعور ڏنو آهي. عقل ڏنو آهي ۽. عقل ڏنو آهي. بشير خان قريشي شعور ڏنو آهي عقل ڏنو آهي. ڇو ته اسان کي بشير خان قريشي شعور. ڇو ته ناهي ۽ کان ۽ کان ڇو. ۽ بشير خان قريشي شعور ڏنو آهي عقل ڏنو آهي. ۽ ظالمن خلاف ويهڻ جو جذبو ڏنو آهي. ورائي جملو اهو اهو مون کي پاڻ کي مزو نه آيو اهو پويون بشير خان قريشي سنڌوء مٿان ٺهندڙن ڪينالن خلاف حق به آهي ته جهاد اهو آواز هليو سنڌوء اها سٽ پوء ڏي هلي بي هلي اهو منجهي ويو مٿان ٺهندڙ ڪينالن خلاف توهان جون سنڌوء مٿان ٺهندڙ سنڌوء مٿان ٺهندڙن ڪينالن يار اهو جملو ٿورو سنڌوء مٿان ٺهندڙ ڪينالن سنڌوء مٿان ٺهندڙن ڪينا سنڌوء مٿان ٺهندڙ ڪينالن خلاف اسان جو آواز اٿاريو آهي. سنڌوء مٿان ٺهندڙ ڪينالن خلاف آواز اٿارڻ حق به آهي جهاد به آهي. سنڌوء مٿان ٺهندڙن ڪينالن خلاف حق به آهي ته جهاد به آهي. سنڌوء مٿان ٺهندڙ ڪينالن خلاف سنڌوء مٿان ٺهندڙ ڪينالن خلاف سنڌوء مٿان ٺهندڙ ڪينالن خلاف آواز اٿارڻ حق به آهي جهاد به آهي. سنڌوء مٿان ٺهندڙ ڪينالن خلاف حق به. سوچي سمجهي ڳالهاء صوبيدار، گهر ۾ گهري رعب نه ڪر. ڇا تي ڇتو ٿيو آهين، ڇا ڪيو آهي منهنجي پيء. ڇا تي ڇتو ٿيو آهين، ڇا ڪيو آهي منهنجي پيء. ڇو ورتو اٿئي منهنجي پيء کي. ڇو ورتو اٿئيس منهنجي پيء کي. نه نه ڇو ورتو اٿئي منهنجي پيء کي. ڇو ورتو اٿئيس منهنجي پيء کي. ورتو اٿئيس اهو الائي ڪاڏي ٿو وڃي. ڇو ورتو اٿئي منهنجي پيء کي. ڇو ورتو اٿئي منهنجي پيء کي. تنهنجي پيء تو جيالي کي پيدا ڪرڻ جو ڏوهه ڪيو آهي جي الزام اڪبر پنهنجي حقن لاء آواز بلند ڪرڻ ڏوهه ناهي صوبيدار اسان جي پاڻيء تي ڌاڙو پيو لڳي. ها ٻڌاء ورائي. پنهنجي حقن جي لاء آواز بلند ڪرڻ ڏوهه ناهي صوبيدار اسان جي پاڻيء تي ڌاڙو پيو لڳي. منڍ کان ٿورو ٻڌاء ائين. پنهنجي حقن لاء آواز اٿارڻ ڏوهه ناهي. ها پنهنجي حقن جي لاء آواز اٿاريو آهي. پنهنجي حقن جي لاء آواز اٿاريو آهي. پنهنجي حقن جي لاء آواز اٿارڻ ڏوهه ناهي. پنهنجي حقن جي لاء آواز اٿارڻ ڏوهه ناهي. اسان جي پاڻيء تي ڌاڙو ڌاڙو پيو لڳي. سنڌو درياء اسان جو جياپو آهي. اسان جي پاڻيء تي ڌاڙو پيو لڳي. سنڌو درياء اسان جو جياپو آهي. اسان سنڌو درياء کي بچائڻ لاء حق سچ جو رستو ورتو آهي. اسان سنڌو درياء کي بچائڻ جي لاء حق سچ جو رستو ورتو آهي. سنڌوء مٿان ٺهندڙ ڪئنالن خلاف آواز اٿارڻ حق به آهي. جهاد به. جهاد به آهي. سنڌو درياء مٿان آواز اٿارڻ حق به آهي ته جهاد به. ٻڌ، سنڌوء مٿان ٺهندڙ ڪينال خلاف. ها، سنڌوء مٿان ٺهندڙ ڪينال. ڪينالن خلاف. ٻڌ نه، سنڌوء مٿان ٺهندڙ ڪينالن خلاف آواز اٿارڻ حق به آهي، جهاد به آهي. سنڌوء مٿان ڪينال، سنڌوء مٿان سنڌوء مٿان ٺهندڙ ڪينال. سنڌوء مٿان ٺهندڙ ڪينال. وري به ڪو مسئلو ناهي. سنڌوء مٿان ٺهندڙ ڪينال خلاف آواز اٿارڻ حق به آهي، جهاد به آهي. سنڌوء مٿان ٺهند سنڌوء مٿان ٺهندڙ هڪڙو منٽ ويهه. ها ها ڪو مسئلو ناهي. ٻڌ هي آيلوڪ صحيح آهي نه؟ ها صحيح آهي. ها بابا. سنڌوء مٿان ٺهندڙ ڪينال او سنڌوء مٿان ٺهندڙ ڪينال. ٻڌ سنڌوء مٿان ٺهندڙ ڪينال خلاف. ها سنڌوء مٿان ٺهندڙ اهو ٺهندڙ ڪينالن خلاف. ها سنڌوء مٿان ٺهندڙ ڪينال سنڌوء مٿان ٺهندڙ ڪينالن خلاف. سنڌوء مٿان ٺهندڙ ڪيلانن يار اهو سنڌوء مٿان ٺهندڙ ڪينال. سنڌوء مٿان ٺهندڙ ڪينالن جي خلاف اسان آواز اٿاريو آهي ۽ آواز اٿارڻ. نه نه اي صحيح پيو وڃي استاد آواز اچي پيو ان جڳهه تي. ادا هلي آ هن کي سڏ ڪر هيرا. اوڪي ۽ پوليس وارو پناهه ۾ رکندو پنهنجي پناهه ۾ رکندو. ورا ٻڌاء پهريون پهريون. ها پٽ مان ڇا ٿو ڪري سگهان. منهنجي دانهن الله کي آ. پٽ پٽ مان ڇا ٿو ڪري سگهان. منهنجي دانهن الله کي آهي الله کي. منهنجي ٻچڙي جو مددگار ٿيندو. منهنجي ٻچڙي جو مددگار ٿيندو پنهنجي پناهه ۾ رکندو پنهنجي پناهه ۾. منهنجي دانهن الله کي آهي. منهنجي ٻچڙي جو مددگار اهو ئي ٿيندو. منهنجي ٻچڙي کي پنهنجي پناهه ۾ رکندو. ڪيو آهي اڪبر. ڪيو. ڇا ڪيو آهي اڪبر. ڇا ڪيو آهي روڊ بلاڪ احتجاج باهيون ڪروڙن جو نقصان ڪيو آهي ڪروڙن جو نقصان بخشل اهو ڪهڙو آهي منهنجو پٽ ها اهو ڪوڙ آهي منهنجو پٽ پڙهيل لکيل سلجهيل آهي هو پنهنجي ملڪ جو نقصان نٿو ڪري سگهي. اهو ڪوڙ آ. منهنجو پٽ پڙهيل لکيل ۽ سلجهيل آ. هو ملڪ جو نقصان نٿو ڪري سگهي. استاد وري ڏي. اهو ڪوڙ آ. منهنجو پٽ پڙهيل لکيل آ. هو ملڪ جو نقصان نٿو ڪري سگهي. ٺيڪ آهي سو گهاڙ ۾ ته پوء باهيون مان ڏنيون آهن فلاڻو تير مان ڪيو آهي اهو مان ڪيو آهي. اڪبر اچي ٿو وري اڪبر فلاڻو تير مٽير هي هو بخشل واهه صوبيدار واهه واهه جو ڌرتي ماء جو پيو حق ادا ڪرين. بس واهه صوبيدار واهه واهه جو ڌرتي ماء جو حق پيو ادا ڪرين. هن ڌرتيء جا جوڌا ماري تون پنهنجي ورديء مٿان ڦول لڳائيندين. هن ڌرتيء هن ڌرتيء جا جوڌا ماري تون پنهنجي ورديء مٿان ڦول لڳائيندين. جيڪڏهن مارڻو اٿئي ته انهن کي مار جيڪي سنڌوء جو پاڻي چوري ڪري سنڌوء کي تباهه ڪرڻ ڪرڻ جو پيا سوچين. جيڪڏهن مارڻو اٿئي نه ته انهن کي مار جيڪي سنڌوء جو پاڻي چوري ڪري سنڌ کي ختم ٿا ڪرڻ چاهين. وري ڏي استاد هڪ ٻيو. مهاراج ٻڌايو. مارڻو اٿئي ته انهن کي مار. جيڪڏهن مارڻو اٿئي نه ته انهن کي مار جيڪي سنڌوء جو پاڻي چوري ڪري سنڌ کي تباهه پيا ڪن. ڇڏ صوبيدار منهنجي پٽ کي ڳچي کان وتومانس. ڇڏ صوبيدار منهنجي پٽ کي. ڇڏ صوبيدار ڇڏ منهنجي پٽ کي. بخشل هاڻي ڇوڪري سان مخاطب آن. ها پٽ مان ڇا ٿو ڪري سگهان منهنجي دانهن الله سائين کي آهي رب سائين کي. ها پٽ پٽ مان ڇا ٿو ڪري سگهان منهنجي دانهن الله سائين کي آ الله سائين کي. منهنجي ٻچڙي جو. جي ٻڌايان ٿو جيستائين انهن جو ضمير نه جاڳندو تيستائين اسان غريب تيستائين جيستائين انهن جا ضمير نه جاڳندا تيستائين اسان غريب. جيلن ۾ بند. جيلن ۾ بند. يا اڪبر ادا اڪبر جيان ماريا وينداسين. جيلن ۾ بند يا ادا اڪبر جيان ماريا وينداسين. مان هار انهيء لاء پيو مڃان. ماروي مان هار انهيء لاء پيو مڃان ته غريب، هاري، مزدور، مسڪين رستن تي نڪري، اڳتي ٻڌايو استاد. نعرا پيو هڻي. رستن تي نڪري نعرا پيو هڻن. رستن تي نڪري نعرا پيا هڻن. ۽ سنڌ جا اهي پير مير وڏيرا گهري ننڊ ستل آهن. اهي سنڌ جا پير. ۽ اهي سنڌ جا پير وڏيرا ننڊ ستل آهن. ۽ اهي سنڌ جا پير مير وڏيرا گهرن ۾ گهري ننڊ ستل آهن. ها. جيستائين انهن جو ضمير نه جاڳندو، تيستائين اسان غريب جيلن ۾ بند يا ماريا وينداسين. جيستائين انهن جو ضمير نه جاڳندو، تيستائين اسان غريب جيلن ۾ يا ته. جيلن ۾ بند يا ادا اڪبر جيان ماريا وينداسين. ادا اڪبر جيان جيلن ۾ بند يا ماريا وينداسين. ادا اڪبر جيان. نه نه ٻڌ. جيستائين انهن جو ضمير نه جاڳندو. اسان چيو. جيستائين انهن جو ضمير نه جاڳندو تيستائين اسان جيلن ۾ ادا اڪبر جيان ماريا وينداسين. صحيح صحيح ماريا وينداسين اهو مري نه ويو آهي نه جيلن ۾ بند نڪري نعرا پيا هڻن. ماروي، هار ان جي لاء ٿو مڃان ته غريب هاري مزدور رستن تي نڪري. نعرا پيا هڻن. ماروي، مان هار ان جي ڪري ٿو مڃان ته غريب هار مزدور. ماروي، هار مان ان لاء ٿو مڃان ته غريب هاري مزدور رستن تي نڪري نعرا پيا هڻن. ماروي، مان هار ان جي ڪري ٿو مڃان ته غريب مزدور مسڪين نڪري رستن تي. الله ڪريم. استاد ورائي ته ٻڌائجانء مان ته سڄو ٿو چئي ڏيان. اهو جواب ڏيان ته اسان جو ضمير پئسن جي عيوض وڪامجي ويو آهي. ڪيو. اهو جواب ڏيوم ته اسان جو. اهو جواب ڏيان ته اسان جو ضمير پئسن جي عيوض وڪامجي ويو آهي. اهو جواب ڏيان ته اسان جو ضمير پئسن عيوض وڪامجي ويو آهي. اسان اسان غيرن جا غلام بڻجي انهن جي رحم ڪرم تي زندگي پيا گذاريون. اسان غيرن جا غلام بڻجي انهن جي رحم ڪرم تي پيا زندگي گذاريون. اسان بي جان بت بڻجي ويا آهيون. اسان بي جان بت بڻجي ويا آهيون. اسان کان ڪجهه به نٿو ٿئي. ڇا اسان کان ڪجهه به نٿو ٿئي؟ ورائي چيو، اسان بي جان بت بڻجي ويا آهيون، اسان کان ڪجهه به نٿو ٿئي. ڇا اسان بي جان بت بڻجي ويا آهيون، اسان کان ڪجهه به نٿو ٿئي؟ مون کي ته ائين ٿو لڳي سنڌوء جو پاڻي اسان غريب هاري مسڪينن غريبن جي مينهن جيان پيو وسي. مون کي ته ائين ٿو لڳي سنڌوء جو پاڻي اسان غريب هارين مسڪينن جي اکين مان مينهن جيان پيو وسي. ۽ سوال پيو ڪري ته مان سڄي زندگي توهان کي توهان جي ابن ڏاڏن کي پاڻي پياريو. ۽ سوال ٿو ڪري ته مان سڄي زندگي توهان جي ابن ڏاڏن کي پاڻي پياريو. ڪجهه حياء ڪيو، ڪجهه غيرت ڪيو. ڪجهه حياء ڪيو، ڪجهه غيرت ڪيو. ماروي، تون ٻڌاء، مان ان کي ڪهڙو جواب ڏيان؟ ماروي، تون ٻڌاء، مان ان کي ڪهڙو جواب ڏيان؟ اهو جواب ڏيان ته اسان جا ضمير پيسن عيوض وڪامجي ويو آ. اهو جواب ڏيان ته اسان جا ضمير پيسن عيوض وڪامجي ويا آهن. پر. مون کي ته ائين ٿو لڳي اسان سنڌ. مون کي ته ائين ٿو لڳي سنڌوء جو پاڻي اسان هارين جي اکين مان مينهن جيان پيو وسي. مون کي ته ائين ٿو لڳي ته سنڌوء جو پاڻي اسان غريب. غريب هارين جي اکين. مون کي ته ائين ٿو لڳي اسان غريبن جي. سنڌوء جو پاڻي اسان غريب هارين جي اکين مان مينهن جيان پيو وسي. مون کي ته ائين ٿو لڳي سنڌوء جو پاڻي اسان غريبن جي اکين مان. اڄ ان درياء بادشاهه جي ٻيٽ مان واري پئي نڪري. ٻيٽ به چئبو آهي. پيٽ. اڄ ان درياء بادشاهه جي پيٽ مان واري پئي نڪري. اڏامي ڙي. اڏامي. ها، نڪري ته هونء به نڪرندي. اڄ ان درياء بادشاهه جي پيٽ مان واري پئي اڏري. جانور، پکي پکڻ پاڻيء جي ڪري ڦڙي ڦڙي لاء تڙپي رهيا آهن. جانور، پکي پکڻ پاڻيء جي ڦڙي ڦڙي لاء تڙپي رهيا آهن. ڪنهن ڳالهايو ته نه نه مري ويا آهن. ها تڙپي رهيا آهن مري رهيا آهن ائين ڏي. پاڻيء جي جانور. پاڻيء جي ها پکي پکڻ. پکي پکڻ پاڻيء جي ڦڙي ڦڙي لاء تڙپي رهيا آهن، مري رهيا آهن. سنڌو ريگستان جي رڻ پٽ جيان دانهون پيو ڪري. سنڌو ريگستان جيان پٽ سنڌو ريگستان جي پٽ جيان. نه رڻ جيان، رڻ پٽ جيان. ها. سنڌو ريگستان جي رڻ پٽ جيان دانهون پيو ڪري. دانهون پيو ڪري. سنڌوء جو موجون ڪاڏي ويون؟ سنڌوء جو پاڻي مون کي ته. ابا ٻيا اچو سڀ ته ماني لڳي. سنڌوء جو پاڻي اسان غريبن هارين پورهيت مزدورن جي اکين ۾. ڪاڏي ويو؟ سنڌوء جون موجون ڪاڏي ويون؟ سنڌوء جون موجون ڪاڏي ويون؟ سنڌوء جو پاڻي مون کي ته. سنڌوء جو استاد ڪيئن ٿوري سٽ ٻڌايو. ڪيو. ماروي، اهو سچ آهي، پاڻيء جا تيز وهڪرا مو. نه نه ٻڌ. ماروي، اهو سچ آهي، مهراڻ جون موجون پاڻيء جا تيز وهڪرا. ماروي، اهو سچ آهي، مهراڻ جون موجون، پاڻيء جا تيز وهڪرا. سنڌو درياء ۾ گجگوڙ. سنڌو درياء ۾ گجگوڙ. شينهن جيان گجندا هئا وري ڏي. شينهن جيان گجندا نه هئا. نه، سنڌو درياء ۾ گجگوڙ، شينهن جيان گجندا ها. سنڌو درياء ۾ گجگوڙ، شينهن جيان گجندا هيا. ورائي ڏي هڪڙو. ڇا جي ورائي ته اهو ٻڌائي. سنڌو درياء ۾ گجگوڙ، سنڌو درياء ۾ گجگوڙ، شينهن جيان گجندا ها. سنڌو درياء ۾ گجگوڙ، شينهن جيان گجندا هيا. وري ڏي، سنڌو درياء ۾، سنڌو درياء ۾ گجگوڙ، شينهن جيان گجندا ها. سنڌو درياء ۾، سنڌو درياء ۾ گجگوڙ، شينهن جيان گجندا هيا. انسان ته ڇا، پکي، پکڻ، جانور خوشيء ۾ جهومندا ها. انسان ته ڇا، پکي، پکڻ، جانور خوشيء منجهان جهومندا هيا. سنڌو بادشاهيء جي بادشاهيء کي الائي ڪهڙي. سنڌو بادشاهه. سنڌو بادشاهه. جي بادشاهيء کي. سنڌو بادشاهه جي بادشاهيء کي الائي ڪهڙي ڏائڻ جون نظرون کائي ويون. سنڌو بادشاهه کي سنڌو بادشاهه جي بادشاهيء کي الائي ڪهڙي ڏائڻ جون نظرون کائي ويون. اڄ ان درياء بادشاهه جي تري مان واري پئي ٿي اڏامي. اڄ ان سنڌو بادشاهه جي تري مان واري پئي ٿي نڪري. واري پئي ٿي اڏامي. اڄ ان درياء بادشاهه جي تري مان واري پئي ٿي اڏامي. اڄ ان سنڌو درياء بادشاهه ائين نه؟ ٻڌ ٿورو ايڪٽنگ ۾. اڄ ان درياء بادشاهه جي تري مان واري پئي ٿي اڏامي. اڄ ان درياء بادشاهه مان اڄ ان درياء بادشاهه جي تري مان واري پئي ڇڻي. ٻڌ هيئن ڏي. اڄ ان درياء بادشاهه جي پيٽ مان واري پئي ٿي اڏامي. ماروي اهو سچ آهي ته مهراڻ جون موجون ۽ پاڻي جا وهڪرا ادا در کان. پيرن جا آواز اڳي کڙڪا ٿا ٿين. اچ اندر اچ شاهرخ ادا اندر اچ هيڏي اچ. ٻڌائجانء. ماروي اهو سچ آهي. مهراڻ جون موجون، پاڻيء جا تيز وهڪرا. ماروي اهو سچ آهي. پاڻيء جا تيز وهڪرا. جيڪڏهن اسان اڃا به خاموش رهي ڊڄندا رهنداسين. ڊڄندا رهياسين. جيڪڏهن اسان اڄ ورائي ٻڌائجان يار. جيڪڏهن اسان اڃا به خاموش رهي ڊڄندا رهياسين. جيڪڏهن اسان اڃا به خاموش رهي ڊڄندا رهياسين. اهي وحشي جانور اسان جو ماس هڏن سوڌو روڙي کائي ويندا. اهي وحشي جانور اسان جي جسم جو ماس هڏن مون روڙي ڪڍي کائيندا. اندر هن کي چئو خاموشي ته ڪر. اندر ته وڃي نه ڏي. اهو وحشي جانور اسان جو ماس هڏن سوڌو روڙي کائي ويندا. اهي وحشي جانور انسان اسان جي جسم جو ماس هڏن سان ڪڍي. اهي وحشي جانور اسان جو ماس هڏن سوڌو اهي وحشي جانور اسان جو ماس هڏن سوڌو روڙي کائي ويندا. اهي وحشي جانور انسان اسان جي جسم جو ماس هڏن سميت روڙي کائي ويندا. ۽ اسان بي موت ماريا وينداسين، نه داد نه فرياد ٿيندو. ۽ اسان بي موت ماريا وينداسين، نه داد نه فرياد ٿيندو. وري ڏي. ۽ اسان بي موت ماريا وينداسين. ۽ اسان بي موت ماريا وينداسين، اسان جو نه داد فرياد ٿيندو. اوڪي آ اهو ڳالهائي ٿي ڇوڪري اهو ڏي مومينٽ جسٽ بسٽ ڏي جسٽ وٺي ها وري هيئن ڏس ها وري هيٺ هيئن ڪري ڳالهائي ٿي ها وري ڏسي ٿي ها ها ڳالهائي صحيح اوڪي ها هتان کان ها ڇا ڪهڙو پنهنجي پنهنجي غيرآباد زمينن کي اسان جي اسان جي آباد زمينن کي بنجر پيا ڪن. اسان جي آباد زمينن کي بنجر پيا ڪن. وري ڏي. اسان جي آباد زمينن کي بنجر پيا ڪن. ۽ پنهنجي پنهنجي غيرآباد زمينن کي آباد پيا ڪن. ۽ پنهنجي غيرآباد زمينن کي پيا آباد ڪن. آباد ڪرڻ جا خواب به ڏسن. ۽ پنهنجي غيرآباد زمينن کي آباد ڪرڻ جا خواب پيا ڏسن. ۽ اسان جا چڱا مڙس جنهن کي اسان پنهنجي وونٽ ڏئي اسيمبلين ۾ ويهاريو ويهاريو. ۽ جيڪي اسان جا چڱا مڙس جن کي اسان پنهنجا وونٽ ڏئي اسيمبلين ۾ ويهاريو. پنهنجي مفادن خاطر هنن جي حمايت پيا ٿا ڪن پنهنجي مفادن خاطر هنن جي حمايت پيا ٿا ڪن. خاموشي! پنهنجي مفادن خاطر انهن جي حمايت پيا پيا ڪن. اهو اسان جي پنهنجي مفادن خاطر انهن جي حمايت ٿا ڪن. اهو اسان جي چپ جو نتيجو آهي. اهو اسان جي چپ رهڻ جو نتيجو آهي. جڏهن اسان به خاموشي ڊڄندا رهنداسين، جيڪڏهن اسان به خاموش ٿي ڊڄندا رهنداسين ته اهو وحشي جانور اسان جو ماس هڏن تان سوڌو روڙي کائي ويندا. جيڪڏهن اسان خاموش رهياسين ته اهي وحشي. ٻڌ ٻڌ، جيڪڏهن اڃا به اسان خاموش ۽ ڊڄندا رهياسين. اهو ڏي اهو ڏي. جيڪڏهن اڃا به اسان خاموش ۽ خاموش رهي ڊڄندا رهياسين. جيڪ. اوئي! توهان بادشاهن مٿان مون مسڪين جي ڪهڙي ڪاوڙ هاڻي ٺهندي. خاموشي ته ڪر نه. ڪيو؟ ها هڪ منٽ. هوڏي اٿئي هوڏي. ٻاهر ٿي وڃي. هيڏي او هي گاڏيء کان اندر. توهان بادشاهن مٿان مون مسڪين جي ڪهڙي ڪاوڙ ٺهندي. توهان بادشاهن مٿان مون مسڪين جي ڪهڙي ڪاوڙ ٺهندي. الله سائين کان پوء توهان جو ته سهارو آهي، هتي ٻيو منهنجو ڪير آهي. الله سائين کان سواء ٻيو توهان جو ئي ته سهارو آهي، ٻيو منهنجو هت ڪير آهي. صحيح آهي ڳالهائيندي ٿي وڃي جسٽر به ڏيندو وڃ هيئن هيئن. ماروي، هي وقت ڊڄڻ جو ناهي، هي دور ظالمن جي اکين ۾ اکيون ملائي حق وٺڻ جو آهي. ماروي، هي دور ڊڄڻ جو ناهي. ورائي ٻڌائجانء. ها، ڊڄڻ جو هي وقت ڊڄڻ جو ناهي، هي دور ظالمن جي اکين ۾ اکيون ملائي حق وٺڻ جو آهي. ماروي، هي وقت ظالم کان ڊڄڻ جو ناهي، ظالم سان اکيون اکين ۾ ملائي حق وٺڻ جو آهي. ها، ظالم سان اکيون اکين ۾ ملائي حق وٺڻ جو آهي. ڏس جنهن صوبي کي اسان وڏو ڀاء سمجهي سيني سان لڳايو لڳايو، گئس، بجلي ۽ ڪوئلي جون کاڻون ڏئي هن کي روشن ڪيو. جنهن صوبي کي اسان ڏس پنهنجو. ڏس اتو آن. ڏس جنهن صوبي کي اسان وڏو ڀاء سمجهي سيني سان لڳايو. ڏس جنهن صوبي کي اسان پنهنجو وڏو ڀاء سمجهي سيني سان لڳايو، پنهنجون گئس، بجليون. اتو ڏي اتو ڏي. گئس، بجلي، ڪوئلو، کاڻون ڏئي هن کي روشن ڪيو. گئس، بجلي، ڪوئلو ڏئي اسان هن کي روشن ڪيو. پنهنجي جيء ۾ جايون ڏنيون، اڄ انهن مڪارن مڪاريء سان اسان جي سيني ۾ خنجر کوڙي اسان جي پاڻيء مٿان ڌاڙو پيا هڻن. اهو وڏو ٿي ٿورو پنهنجي گهٽ جيء ۾ آهي. جايون ڏنيون، اڄ انهن مڪارن مڪاري مڪاريء سان. جنهن کي جيء ۾ جايون ڏنيون. هاڻ بجلي، گئس، ڪوئلي جون کاڻون ڏئي، اهو ڏي، گئس، بجلي، ڪوئلي جون کاڻون ڏئي هن کي روشن ڪيو. گئس، بجلي، ڪوئلي جون کاڻون ڏئي ان کي روشن ڪيوسين. پنهنجي جيء ۾ جايون ڏنيون، اڄ انهن مڪارن مڪاري. پنهنجي جيء ۾ جايون ڏنيونسين، اڄ انهن مڪارن پنهنجي مڪاري ڏيکاري. مڪاري، تون ايترو ڏي نه، هٿ جو ته نياڻو ناهي، سٽ سٽ ملي ڪيئن؟ هل ٺيڪ آ. پنهنجي جيء ۾ جايون ڏئي انهن. پنهنجي جيء ۾ جايون ڏئي اڄ مڪارن مڪاري. پنهنجي جيء ۾ جايون ڏئي انهن مڪارن پنهنجي مڪاري. مڪاريء سان هاڻي تون کڻ. مڪاريء سان اسان کي سيني ۾ خنجر کوڙي. مڪاريء سان اسان جي سيني ۾ خنجر کوڙي. مڪاريء سان اسان جي سيني ۾ خنجر کوڙي. اسان جي ها مڪاريء سان اسان جي سيني ۾ خنجر کوڙي. مڪاريء سان اسان جي سيني ۾ خنجر کوڙي. اسان جي پاڻيء مٿان ڌاڙا پيا هڻن. اسان جي پاڻيء مٿان ڌاڙا پيا هڻن. اسان جو سون جهڙي سر سبز زمين کي کنڊر پڻ. اسان جون سون جهڙيون. سر ها اسان جي سون سون جهڙي سر سبز زمينون. سر سبز زمينون. بنجر پيا ڪن. اسان جون سون جهڙيون سر سبز زمينون بنجر پيا ڪن. ۽ پنهنجي غير آباد زمين کي آباد ڪرڻ جا خواب پيا ڏسن. ۽ پنهنجي غير آباد زمينن کي آباد ڪرڻ جا خواب پيا ڏسن. بنجر پوء چئي ڪن خنجر. نه بنجر بنجر ها بنجر هوء ٿيندي آهي نه معنيٰ جيڪا.